تے ہک یار ہوندا ہا۔ واہ، واہ۔ پچھے کوئی تانگھ نہیں رہ ڳئی، جݙاں کوئی یار نہیں رہ ڳیا۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔ جیو۔ مختصر جی حاضری جو کم کار ہیں، تھوڑی جی تیاری وی کائنی کر سڳے۔ جیو۔ بسم اللہ۔ مبارک اللہ۔ تیݙی مونجھ دے پندھ ہن، سدھ کائنی۔ واہ۔ کݙاں پندھ مکدن، کݙاں راہ مکسی۔ واہ، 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 واہ۔ تیݙی مونجھ دے پندھ ہن، سدھ کائنی، کݙاں پندھ مکسن، کݙاں راہ مکسی۔ واہ۔ کݙاں مکسن تھورے آہیں دے، کݙاں ڳل موئے ہاں دی آہ مکسی۔ واہ، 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 واہ۔ پچھیں ڳل آ لیسیں ڳل موئی کوں، جݙاں نینوں نور نگاہ مکسی۔ واہ، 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 واہ۔ پچھیں لاش تے عادل آ کھڑسیں، جݙاں جند مکسی، جݙاں ساہ مکسی۔ واہ، واہ، واہ۔ واہ۔ واہ، واہ۔ مہربانی مرشد۔ جیڑھا قرب دا لحظہ دان کیتی۔ واہ۔ اے دان احسان توں گھٹ کائنی۔ واہ۔ تیݙی مسک توں ولدن ساہ ساݙے، تیݙی کھل درمان توں گھٹ کائنی۔ واہ، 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 واہ۔ اے ٻی ڳالھ اے تیݙی ہک تلخی میݙے کاݨ طوفان توں گھٹ کائنی۔ واہ، واہ۔ تیݙے ٻاجھوں عادل حال ہووی، ساکوں گھر غستان توں گھٹ۔ واہ، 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 واہ۔ سوہݨا ݙوہڑا ہے مرشد، واہ، واہ، واہ۔ خوبصورت، خوبصورت۔ غزل دے ہک شعر۔ جیو۔ روز روندین نگال اکھیں۔ واہ، واہ۔ کہیں طرح میں ٹھگال اکھیں۔ واہ، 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 واہ۔ روز روندین نگال اکھیں۔ کہیں طرح میں ٹھگال اکھیں۔ توں میݙے نیناں دا نور کھس کے۔ توں میݙے نیناں دا نور کھس کے۔ آہدی کملا سنبھال اکھیں۔ واہ، واہ۔ آہا، واہ، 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 واہ۔ نیناں دا نور کڈھ کے۔ واہ، واہ۔ آہدی کملا سنبھال اکھیں۔ جے درد الفت دے کوئی سݨاوے۔ واہ۔ جے درد الفت دے کوئی سݨاوے، واہ، واہ۔ تاں غم توں تھیندین نڈھال اکھیں۔ جیو۔ واہ۔ نہ شاند نکھڑݨ دی ݙیویں میکوں، نہ تاں اے روسن کئی سال اکھیں۔ واہ، واہ۔ نہ تاں اے روسن۔ اور اے جبر دل دے نماݨے ویڑھے، کہیں بہانے تاں بھال اکھیں۔ واہ، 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 واہ۔ کہیں دی الفت دے وچ نظردے، کہیں دی الفت دے وچ کوئی عادل نظردے ٻیٹھا ہے ڳال اکھیں۔ واہ، واہ۔